ہک اپݨا علاقے دے وچ ایویں سمجھ کے غربت ہوندی ہے، او زمانے ہوندے ہن غربت دے۔ بابا جی بندہ شودا غریب ہا، ایویں ہک ٻالڑی نکڑا جیہاں ہک ہاسی چھوٹا جیہاں، گھر والی فوت تھی، اٹھے تاں کائے نہیں روزی میݙا۔ اور پریشان ہاں، او ٻال کوں چیندا او ٹر پئے۔ بس ہک جا رہندا، ٻی جا، ٻی جا، ایویں کوئی اونکوں تھی ڳئے 8، 10 ݙینہواراں ویندے، ویندے، ویندے پچھے ہک اینجھی جا تے رات پئے ڳیس، اتھاں ہک مسجد ہئی، اللہ دا گھر۔ ݙیہدے تے مولوی صاحب کھڑے تھیا، بالکل سفید ریش بندہ ہے، کپاہ وچھی پئی، اوں کپاہ دے اتے ٹردا ہی ہے، آندا ہی ہے، ٹردا ہی ہے، جن کے بھوئیں تے نہ کپاہ تے۔ بس ݙیہدے۔ کھڑے، آندا ویندا کھڑے۔ بس ایویں ویندے، ایویں 10 قدم ولا پچھوں تے، ولا ویندے، ولا پچھوں تے، ایویں گھر تک اونکوں آہدے، بندہ میکوں کوئی اللہ دا پیارا نظردئیں، میݙے اتے اڄ وقت ہے، اڄ رات آ ڳئی ہے، پوہ مہینے دی رات ہے، میں اتھائیں گزریندا ہوں۔ اوں آکھے، مولوی صاحب آہدا پئے، اتھاں مہمان آ، آندی ہے بلا رات کوں۔ او اے وستی، اے سارے علاقے آلیاں وستیاں پریشان ہن، او روز دا ٻال چا ویندی ہے۔ اچھا۔ تیݙے نال ٻال ہے، توں پریشان تھیسیں، توں مہمان ہئیں، آکھسیں میں ݙیکھ میکوں ݙسیا نہیں، مولوی صاحب، میں تیکوں ݙسیندا پیاں۔ اوندے بعد اتھاں ٹکݨ دی جاہ وی کائے نہیں میݙے کنے۔ ٹائم اتنا آ، بس او ݙینہہ لائے ڳئے دور دور دیاں وستیاں۔ اوں آکھے، حضرت صاحب، تیݙے ݙسݨ دی مہربانی، میں لہذا رات گزرینداں۔ جیڑھا وقت ہوسی میں گزریساں، جے ٻال بلا چا ویسی، میݙا ٻال ہی خیر ہے، میݙے مقدر اچ ہے تے میں اپݨا کھسیساں، نہیں تے چا ونڄے۔ ٹھیک، ٹھیک۔ جتنا کتنا مولوی صاحب آکھے، توں نہ ٹک اتھاں، اتھاں بلا ہوندی ہے، مسافر۔ اوں کائے نہ، میں بے شک میکوں جاہ نہ ݙے، میکوں روٹی نہ ݙے، میں اللہ دے گھر سم تھیساں۔ ٹھیک۔ ایندی حفاظت اللہ سائیں خود کرݨی ہے۔ آہا۔ اوندے گھر ستا پیاں۔ واہ، واہ، واہ۔ بس استاد صاحب جوان ہٹھ کر کے مسیت وچ پئے ڳئے، اپݨا نماز شماز پڑھ کے ٻہہ ڳئے، سم تھئے۔ مولوی صاحب تاں آکھی کھڑا بلا ہوندی ہے۔ ہاں۔ پئے یار بلا ڄاݨے خدا ڄاݨے۔ میں اوندے گھر وچ پیا امانت آوندی۔ میݙا ٻال چاوے، میکوں چاوے۔ واہ، واہ، واہ۔ میں تیکوں انجے گلہ نہ ݙیساں۔ مولوی صاحب، میں ٹھیک۔ بس پچھے ستن جوان جاڳدا رہ ڳئے، نندر کیتی نہیں سی۔ ٹھیک۔ اوندے بعد ہک واری پچھے او نہ ڄاݨ کے بس ہک بلا ایویں ڳبھا کیتا ہے۔ ہاں۔ بس جوان ایویں اٹھے، اٹھی ٻیٹھے جݙاں پئے بلا پچھتے ول ڳئی ہے۔ اچھا۔ بس جوان ݙٹھے، ٹھیک ہے، بلا وی صحیح ہے۔ بلا ستے، نندر تاں نہ ہی آندی۔ نندر کتھاں آندی؟ ٻال دا دھیان کرݨا ٻیٹھے، خوف آ اونکوں۔ بس ولا ایویں گھنٹہ گزرے، ولا بلا حملہ کیتے ٻال دے اتے تے جوان ایویں ٻال آلا ایویں اٹھے۔ اٹھے وت جاڳدے بلا پچھوں تے۔ بس چار حملے رات کوں بلا کیتن، جوان جاڳدا رہ ڳئے، جوان ٻال نہیں چاوݨ ݙتا۔ خیر، سویر تھی ڳئے، کݙاہوں واہ ویلا نہیں تھیا، کوئی ٻال کݙاہوں نہیں سݨیا جو اڄ رات بلا چاتا ہووے۔ ہاں۔ بلا تاں انہیں حملیاں چ رہ ڳئی ہے۔ فجر تھئی ہے، نماز پڑھ کے نکتھے، ݙیہدے مولوی صاحب اوہی سفید کپڑے پا کے اپݨا کپاہ تے ٹردے، میں 10 قدم گھر تئیں ویندے، مسیت تئیں، گھر تئیں۔ کپاہ وچھی پئی ہے، ٹردا ہی ہے، آندا ہی ہے، ویندا ہی ہے۔ بس سائیں۔ تے جوان شودا ٻہہ ڳئے، اوں آکھے، ݙیکھاں تاں سہی جو اے بلا کیڑھی اڄ رات حملے کیتن تھی، اندھی رات میں بلا پکڑیندا۔ واہ، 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 واہ۔ بس مولوی صاحب ہݨ لڳا ویسی۔ ٻہہ ڳئے، ٹک ڳئے، سم ڳئے۔ ݙوجھی رات آ ڳئی، مولوی صاحب، او یار ویندا نہیں توں؟ بلا اڄ تیرا ٻال چاوے۔ میں یار خیر ہے، بلا میرا ٻال چاوے پئی، کوئی ڳالھ کائنی، میں اللہ دے گھر وچ پیا آں، میں اللہ دی حفاظت وچ ہاں۔ ٹھیک۔ بس جتنا کتنا مولوی صاحب چکر چلائن، ایݙو اوݙو، ٻیلی جوان ہوشیار ہے نکلے۔ بس نہیں ڳیا، وت سم ڳئے رات کوں۔ بس جیں ویلے ستے رات تھی ڳئے، کئی ویلا رات دا ایویں بلا حملہ کیتے۔ جوان جاڳدا ٻیٹھا۔ ٹھیک۔ بس اٹھے، بلا نکلݨ والی کیتی اس۔ بلا دا پاسا کیتے سی۔ ݙٹھے دی ویندی کتھاں ہے بلا، کتھوں آندی پئی ہے، کہیں بلا ہے۔ ولا سائیں ہک حملہ بلا ولا ٻال تے کیتے، جوان میں پچھوں آ اٹھے، ہݨ متاں ٻال میرا جھپے۔ اتھوں بلا ناکام تھئے، بلا سئیں ٻئی پاسے رخ کیتے، جوان پچھوں ہے بلا دے۔ ݙیکھاں سئیں بلا کینجھی ہے۔ بس ڳئی ہے سئیں بلا جیڑھا ہے، ہک وستی میں گھر جو پیٹھی ہے تے اے تاں ٻاہروں نال ہا۔ بس ݙیہدا، نظام ݙیہدا رہ ڳئے، بلا ایویں ہتھ مارے ٻال کوں چا کے اݙی ہے۔ جوان پچھوں۔ ٹھیک۔ ڳئے جے تک ڳئی ہے، درکدی درکدی اڳوں ہک حویل ہا، ٻہوں وݙا کوٹ ہا۔ اے پچھوں ڳئے پیا۔ واہ واہ۔ ٻال کوں دیوار دے میں سمجھ ایݙو کر تے اچھلیے سی کوٹ اچ، پروں بندہ انتظار ہا، جھپ گھدے ٻال۔ بلا پچھوں تے۔ وت اے آئے پیا۔ پر وݙا ویلا ہی تھی کہ بلا اتھائیں آئی ہے جتھاں ٹکدا ہا۔ بس اوں گھر اچ بلا گم تھی ڳئی ہے۔ سنڄاݨ گھدے سی بلا کوں۔ ٹھیک۔ مسیت جا کے وت ٻہہ تھئے۔ بس ݙینہہ کوں سم تھئے، نندر کیتی ہے، سویرے اٹھے، ݙیکھے مولوی صاحب اوں کپاہ دے اتے ٹردا کھڑے۔ وت اوں کپاہ۔ نہ۔ پچھاݨ گھدے سی بلا یا مولوی صاحب ہے۔ ہاں۔ کپڑے شپڑے لہیندے چا، اوں ویلے لہا کے تے گودا ٻالیں کوں چیندے، پروں کتے کوٹ ہے، کوٹ دے وچ ونڄ اچھلیندے، اتھاں لنک بݨی کھڑی ہے۔ ہاں۔ بس تریجھی رات آ ڳئی، مولوی صاحب کہیا، "وے جوانا، انج ویندا رہ؟" اوں آکھیا، "میں بلا دے پیش ہاں، جب تک او اتھاں وستی دے وݙیرے دا اعلان آ، جیڑھا میکوں بلا پکڑ ݙیسی، اوں کوں میں کوئی انعام کنعام ݙیساں۔" ٹھیک، ٹھیک۔ بس سائیں۔ نہ میکوں انج اللہ دے گھر سکون آیا پئے، میں ݙیکھاں سہی جو بلا کیڑھی حد تک کیا۔ ہݨ بلا کوں نہیں پتہ جوان میݙے پچھوں ہا۔ بس بلا ستے سائیں، رات کوں جیں ویلے ستے، بلا حملہ کیتے، جوان تے جاڳدا ہا۔ پر اتھوں ناکام تھئے، ٻئے گھر ڳئے، ٻال کوں جھٹے، جھٹ کے درکے، بلا ہوا۔ اوں حویل اچ ایویں اچھلیندی تے بس جوان پچھوں آ، جیں ویلے پچھوں تے پھرے، جوان پکڑ گھدے، ہاں، نہ ویسے انج۔ کھڑ۔ کھڑ انج بلا آئی۔ اوہو مولوی صاحب، کپڑے کائے نہیں مولوی دے، اوہو بلا ہا۔ ہاں۔ پکڑ کے گودا اونکوں کٹ کٹ ٻدھ ردھ کر کے آن کے مسیت دے ہک چنڈ کونے چ اتھاں اللہ دے گھر نماز پڑھݨ ݙر کے کوئی نہ آندا بلا تے کے۔ ہاں۔ بس اچے فجر کوں مخلوق آوے ایݙو اوݙو یار، اچھا کو مولوی صاحب نہیں نظردا۔ معزز بندہ، مولوی صاحب کائنی، واویلا مچ ڳئے، کیا ہے، ماریا تاں نہیں سی، ہݨ جیندا ٻدھی پئے ہوں۔ بس۔ ٻی رات سائیں وت مسیت ٹک پئے، مولوی صاحب کوں لکا گھدس۔ ٹھیک۔ یار ہنجے مولوی صاحب ساݙا کائنی، ڈھیریں پنجے پچھے، اوندے بعد ٻی رات بلا جیڑھی ہے۔ ہاں، رات ہی ڈھکی کھڑی ہے۔ رات تھی ڳئی ہے، بلا کتھائیں واویلا نہیں تھیا۔ ہاں۔ چپ تھی ڳئے، ݙو راتیں ٻال چوین، پہلی رات ایندو حملہ کریندا رہ ڳئے، ٻائے ناکام تھئے۔ بس پچھے مخلوق جا ایویں کٹھی جو تھئی ہے، پچھدے ڳجھدے، یار ہنجے فلانا ٻال چویے، فلانا چویے، فلانا چویے، فلانے دا اعلان ہے کہ جیڑھا ہے بلا جیڑھی ہے میکوں پکڑ ݙیو۔ اوں آکھیا، یار بلا جیڑھی ہے میں تہاکوں پکڑ ݙینداں، میں پکڑ نہیں ݙتا ہوں تو وݙا شیر جوان تہاکوں انعام ملسن۔ ٹھیک۔ جݙاں استاد صاحب آ پچھے انہیں آکھیا پکڑ ݙینداں، رات تھئی ہے، فجر کوں مولوی صاحب کوں تو پہلے کہ وی ٻدھی ٻیٹھا۔ مولوی صاحب گم ہا، لوک آہدے ہن۔ بس جیں ویلے تھئے ڳئے بندے کوں ہے، کیڑھا ہے تہاݙا وݙکا تے کیڑھا ہے ایں وستی دا سردار جیڑھا انعام کنعام ݙیندے؟ ٹھیک۔ اوں آکھیا سائیں بلا تے میں پکڑی ٻیٹھا ہوں۔ اوں آکھیا پیش کر جو خبر ہے کتنے ٻال کائنی ساݙے۔ اوہوں مولوی کوں پکڑ کے، نہ کوئی مولوی دے کپڑے تے نہ کشے۔ ہاں۔ اے بلا ہی وے انجے۔ ویسے ہی ساݙا معزز بندہ ہے انجے۔ اوں آکھیا معزز کیا، میں کوں موقع توں پکڑے۔ موقع۔ ٻال چاتس، چا کے فلاں حویل اچ اچھلیے، جݙاں پہلی رات ہی میں ݙٹھے، ݙوجھی رات میݙو حملہ کیتے، پہلی رات میݙو حملہ کیتے نہیں۔ ݙوجھی رات ہک ٻال فلاں وستی چوں چاتس۔ پچھو وستی چوں، انہاں آکھیا واقعی چویے ٻال ساݙا۔ ٻیا ٻال چاتس حویل اچ، جݙاں اچھل کے آئے اتھائیں میں پکڑ ڳیا سی۔ اے ٻیٹھے ہوئے مخلوق حیران تے پریشان تھی ڳئے، وے بھینچو بلا اے معزز بندہ تھی کے تے ایندے چوں کپاہ تے ٹردا، ایندے تے پیر کوں داغ ہی کائنا ہوسی۔ وے داغ کائنی، جیڑھا پیر کھری چا کے ݙیہدن نیچے تے کنڈے نال پوتے راتی کوں جیڑھا درکدا۔ بس گودا مولوی صاحب کوں، اینکوں انجا گرم کرو، اسیں تیل دا کڑاہا۔ جݙاں اوں کنے حال ویلے پچھن، آکھسی واقعی میں آپ چیندا کھڑاں، کوئی بلا کائنی، ٻال کوئی سینکڑیں دی تعداد فلاں حویل اچ ہن۔ کنہائیں دے گردے نکل ڳئے ہن، کوئی کیویں تھی ڳئے ہن، کوئی کیویں، ہر کہیں اپݨے اپݨے پچھے پرو جن نال منصوبے ہن، ویچ وٹا کریندے ہن، کوئی ٻالیں دا کوئی، جو ہی اللہ ہی بہتر ڄاݨدے۔ ہاں۔ اوندے وچ مولوی صاحب کوں اتھائیں موقع تے سزا ݙتی نے، تیل دا کڑاہ بڑکا کے تے بس سچے نے ڄل پکوڑے آلی کار چھڑاؤں تھئے۔ اے معزز بندے دا حال ہے، اے کہانی ہے۔